آنے والا ابوبکر صدیق حضور دے رنگے ہوئے، جݙاں میݙے مدنی سئیں وصال پایا، خلافت دا تاج حضرت ابوبکر چھکایا، لیکن حضور دی جدائی اتنی روایا، 2.5 سال وچ دریا ہنجوں دا سکݨ اچ نہ آیا۔ فرمائے نے خلافت دا حق ہر کم نبھایا، ہر حق پورا کر ݙکھایا، لیکن مدنی دی جدائی وچ جوان کوں قرار نہ آیا۔ فرمائے نے جݙاں 2.5 سال مدت ختم تھئی ہے، بخار ہے، عاشق بیمار ہے، ݙاڈھا بخار ہے، حکیم ٹرین، جݙاں نبض ݙٹھی اے، آہدے مارکا، جے تاݨی کوں مدنی دے روضے تساں پڄاوݨا کائنی، عاشق محمد کوں قرار آوݨا کائنی۔ نبی سئیں دے رنگے ہوئے، جݙاں حکیم موت دی خبر سݨائی اے، خبر صدیق اکبر کوں پئی اے۔ فرمائے نے میݙے یار علی کوں سݙواوو۔ جݙاں علی سݙیج آئے، فرمائے نے مٹھا علی، جی صدقے ونڄاں میݙے محبوب دا محب آ، کیا آہدیں؟ فرمائے نے یارا میݙی موت آوݨ آلی اے، جݙاں میں مر ونڄاں، میکوں غسل توں ݙیواویں، میکوں کفن توں پواویں، مونڈھے تے کھٹڑا توں چواویں، جنازہ عمر سئیں کنوں پڑھواویں، ول سوہݨے محمد دے روضے نال ونڄ رکھواویں۔ عرض کریں یا رسول اللہ، اے تہاݙا غار یار اے، سئیں مزار دا ساتھی بݨݨ چاہندے، اجازت ݙیون روضے دفناویں، نتاں جنت البقیع وچ قبر بݨاویں۔ اوئے مسلمانو، ڳالھے لوگ ہن جیڑھے آہدن علی تے صدیق دا اختلاف ہا۔ اوئے ظالمو، کوئی اختلاف کائنا ہا۔ ایمان نال آکھاں، آخری ٹائم وصیت سڄݨے کوں کریندی ہے یا دشمنے کوں کریندی ہے؟ جے اگر صدیق دا تکرار ہووے، علی کوں سݙے ہا، تے جے علی دا جھیڑا ہووے ہا، ولا آکھے ہا عمر سئیں ہے، عثمان سئیں ہے، سارے صحابہ ہن، میں کیوں آواں؟ نہ، نہ، علی سئیں کوں سݙیے نے، علی سئیں ڳن، معلوم تھیندے پیار ݙاڈھا ہے۔ لیکن مسلمانو، صحابہ تاں سارے شان والے ہن، علی کوں غسل دا کیوں حکم ہا؟ فرمائے نے ہیں واسطے، جݙاں میݙا مدنی سئیں مکلایا ہا، اونکوں غسل علی سئیں ݙیوایا ہا۔ میں آہداں جیڑھے ہتھ لڳن محمد مصطفیٰ کوں، اوہے ہتھ لڳن صدیق باوفا کوں۔ مسلمانو، جئیں ویلے علی سئیں غسل وی ݙیوائے، لیکن ہوں کنوں پہلے ہک نکتے دی ڳالھ میں تہاکوں کرینداں جو ابوبکر صدیق آکھے حضور دے روضے تے ونڄ تے ولا اجازت منگی۔ علی سئیں کوں حکم ݙتے نے۔ جے اگر اے نعوذ باللہ اے رل ڳئے جیڑھے کلمہ ہی پڑھدن تے حضور دا شان گھٹیندن، جنہیں لکھ رکھے کتاب دے اندر جو نعوذ باللہ نبی سئیں تاں روضے وچ ہن وی کائنا، مر تے نعوذ باللہ مٹی تھی ڳن، زبان سڑنے، اللہ کرے قبریں وی انہیں دیاں جلن۔ وے جیڑھے محبوب دی اتنی شان گھٹیندے پئے نا، لیکن یارو، صدیق اکبر حضور سئیں کوں ݙیکھ تے کلمہ پڑھے، اتنی شان والا۔ جے اگر ہوندا عقیدہ ہوندا جو نعوذ باللہ روضے اچ کجھ کائنی، ولا آکھے ہا جو نبی سئیں کولوں پچھیں۔ تے جئیں ویلے انہاں وصیت کیتی ہے، ولا علی سئیں چا آکھن ہا جو حضور سئیں تاں فرمائے، انا مدینۃ العلم وعلی بابها، فرمائے نے میں محمد علم دا شہر ہاں تے دروازہ ہوندا علی۔ علی سئیں آکھے نا سئیں، میں کنے تاں ڈھڳ علم ہے، چلو تہاں موت دی سختی اچ پئے وے تے کوئی ڳالھ پئے کریندے وے سئیں، میں کنوں پچھو ہاں، نعوذ باللہ ہووے محبوب تاں میں کجھ آکھاں، جݙاں 2.5 سال تھی ڳئن، ہݨ کیویں ونڄ پچھاں؟ نہ، نہ، صدیق دا عقیدہ وی ہا میݙا محمد زندہ۔ علی دا عقیدہ وی ہا میݙا محمد زندہ ہے۔ آپاں ہر سنی دا عقیدہ وی ہے میݙا محمد زندہ ہے۔ اعلیٰ حضرت فرمیندن، توں زندہ ہیں واللہ، توں زندہ ہیں واللہ، میری آنکھوں سے چھپ جانے والے۔ فرمائنے جݙاں صدیق مکلایا، علی غسل ݙیوایا، کفن پوایا، جنازہ عمر پڑھایا، ول حضور دے روضے نال ونڄ رکھوایا، ہتھ جوڑ تے عرض سݨایا، یا رسول اللہ، اے او تیݙا یار اے جیڑھا بازاریں وچ مونڈھیں تے چیندا ہا، غار وچ جھولیں سمیندا ہا، اڄ آیا پئے، آکھیں تاں اندر سماواں، آکھیں جنت البقیع دفناواں۔ مسلمانو، مفسر قرآن امام فخر الدین رازی تفسیر کبیر دے اندر لکھے، امام جلال الدین سیوطی جینکوں دیوبندی وی لکھی ٻیٹھن، جݙاں رب رحمت وسائی اے، مٹھے محمد جلال الدین کوں 22 واری جاڳدیاں زیارت کروائی اے۔ وے جݙاں ہے کائنا محبوب، جاڳدیاں کیویں ݙٹھس؟ لیکن اساݙے عاشق آہدن، جݙاں جلال الدین تے رب رحمت وسائی اے، 72 واری اونکوں جاڳدیاں محمد دی زیارت ہے۔ مسلمانو، تفسیراں تاں ڈھیر ہن، لیکن انہاں ݙو دی وی ڈھیر ہے گواہی۔ منݨ آلا تاں ہک وی سݨ تے من ویندے، نہ منݨ آلے دے اڳوں ڈھیر لا رکھو کتابیں دے، ول وی نہیں منیندا۔ لیکن امام فخر الدین فرمیندن، جݙاں علی سئیں عرض سݨایا ہا، مدنی سئیں دے روضے وچوں خود محمد سئیں دا آواز آیا ہا، فرمایا ہا، أدخلوا الحبيب إلى الحبيب، فإن الحبيب إلى الحبيب مشتاق۔ فرمائنے یار کوں یار نال ملا چھوڑو، محبوب کوں، محب کوں محبوب کنے پڄا چھوڑو۔ اساں تاں صدیق دی تانگھ اچ ٻیٹھے۔ اے مسلمانو، اے حضرت ابوبکر صدیق خود نہیں ڳیا روضے وچ۔ سوہݨے نبی حکم ݙتے تے ول علی سئیں سمائے حضور دے رنگے ہوئے۔ حضور سئیں فرمیندن، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ فرمائنے، میݙے گھر کنوں لا میݙے منبر تک جتنی ٹکڑا ہے نا، اے جنت دے ٹکڑیاں وچوں ہک ٹکڑا ہے۔ اے جتھاں حاجی حضرات ونڄ تے نفلی ونڄ پڑھدن، فرمائنے، اے ٹکڑا جنت دے ٹکڑیاں وچوں ہے۔ تے ہوں ٹکڑے دے وچ میݙے سوہݨے محمد دا روضہ ہے۔ تے ہوں روضے دے وچ حضور دے رلے صدیق ستا۔ حضور دے رنگے ہوئے، جے اگر کہیں کوں سک ہووے نا، آہدن ہاں سئیں داتا سئیں دا شان سݨیے سے، میں انہاں دی مزار تے ونڄݨ چاہندا سئیں، انہاں دی مزار کتھاں ہے؟ تاں ولا فرمیندن لاہور پیا ونڄ۔ سئیں معین الدین چشتی اجمیری سئیں دیاں شاناں انشاءاللہ اڳلے جمعہ انہاں دا ذکر وی کریسوں۔ سئیں انہاں دیاں شاناں سݨدے سے، انہاں دی مزار، فرمائن اجمیر شریف پیا ونڄ۔ ہاں سئیں یارھی والے پیر دی یارھی جو کریندوں، انہاں دی مزار، فرمائن بغداد پیا ونڄ۔ ہاں سئیں صدیق دی شان جو پورا مہینہ سݨیے سے، اوندی مزار کتھاں ہے؟ فرمائن ونڄ پیا، جتھاں روضے وچ ٻیٹھا مدینے دا تاجدار ہے، اتھائیں رلے ٻیٹھا ہویا صدیق حضور دا یار غار ہے۔ حضور دے رنگے ہوئے، جݙاں روضہ جنت ہے، صدیق ہݨ وی جنت اچ ہے، ہوندے صدقے آپ ہی جنت اچ ویسوں۔ اللہ محبوبیں دے درجات بلند فرماوے، اللہ تہاݙی تے میری حاضری قبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله۔